Bonjour tout le monde, j'espère que vous allez bien. في هاد la vidéo هادي غنهضر فيها على واحد l'outil vraiment très indispensable pour la matière de la comptabilité générale واللي هو le plan comptable général marocain. L'abréviation ديالو هو le PCGE. Donc كما كتعرفوه هو هذا في الأحمر. Donc pour la définition ديالو, on peut définir le plan comptable général marocain comme une liste des comptes qui sont ordonnés pour classer et enregistrer toutes les opérations effectuées au cours d'un exercice. Donc, il est la définition de la comptabilité générale. Donc, c'est une technique qui permet à une entreprise d'enregistrer toutes les opérations effectuées pendant un exercice comptable afin que cette dernière puisse connaître sa situation financière, déterminer son résultat et de présenter la situation patrimoniale de son entreprise. Donc, من هاد définition هادي, هاد le plan comptable général tout simplement كيعاوننا هي واحد la liste اللي كتعاوننا باش كنكلاسيو et on enregistre toutes les opérations ديال l'entreprise. Généralement, هنا كنهضروا على les opérations ديال l'achat et les opérations de vente. Donc كما كتعرفوا اي ouvrage rapport اي حاجه عندها un sommaire حتى le plan comptable général marocain عنده واحد le sommaire كيتكون من des classes. La première classe هي la classe 1 وهاد la classe 1 كتسمى اللي فيها كيكون الداخل ديالها فيها les comptes de financement permanent. ملي كنهضروا على الفينانسمون permanent كنقصدوا بهم l'ensemble des fonds dont dispose une entreprise à long terme. وهنا on parle des ressources stables de l'entreprise. Pour la classe 2, اللي كيكونوا فيها les comptes d'actifs immobilisés هنا qui correspond aux immobilisations. هنا on parle des immobilisations en non-valeur اللي ما عندهمش قيمة, les immobilisations incorporelles, intouchables, les immobilisations corporelles et les immobilisations financières. Pour la classe 3, هنا كنلقاو les comptes d'actifs circulants hors trésorerie وكيكون فيهم هنا stock, كنلقاو les créances de l'actif circulant, les titres et valeurs de placement اللي كنقول لهم TVP. Pour la classe 4, هنا les comptes de passifs circulants hors trésorerie. Il s'agit des dettes pour financer les achats des biens et services en liaison avec l'exploitation de l'entreprise. La classe 5, هذا هو هنا فين كيكون عندنا trésorerie. ملي تنقولوا la trésorerie, donc هنا qui reflète les disponibilités qui détient l'entreprise. هنا كنهضروا على la banque, le compte 5141, كاينه la caisse, le chèque, etc. Pour la classe 6, هنا كيكونوا les charges, classe 7 les produits, classe 8 compte des résultats, classe 9 compte de produits et charges réfléchis, classe 0 c'est les comptes spéciaux. Donc هادو هما les classes اللي كنلقاوهم في le plan comptable général marocain. Après هاد les classes اللي شناهم خصنا نعرفوا شنو الدور ديالهم. دابا باش نعرفوا الدور ديال هاد لي كلاس عندنا من لا كلاس 1 jusqu'à la classe 5 successivement. هاد لي كلاس كنستعملوهم في الكونت دو سيتوياسيون. شنو هما لي كونت دو سيتوياسيون؟ تو سامبلومون هما واحد لي كونت اللي كنحتاجوهم باش كنصايبوا لو بيلان. اما كنسميوهم لو كونت دو سيتوياسيون او بيان الكونت دو بيلان. وملي كنهضروا على لو بيلان نشوفوا واحد ليكزامبل d'un bilan هو هذا هو واحد طابلو تو سامبلومون واحد طابلو كيتقسم لجوج. عندنا بارتي اكتيف وعندنا بارتي باسيف. bilan هو واحد l'état de synthèse qui permet à une entreprise d'avoir واحد l'image واحد الصورة على la situation patrimoniale ديالها. كيعطيك بحال البيلان هو كيكون بحال المرايا ديال l'entreprise. ملي كتشوف راسك في المرايه بحال هكا هذا هو البيلان ديال لونتربريز. هنا في لاكتيف شنو كنلقاو فيه؟ اول حاجه اكتيف ايموبيليزي سي لا كلاس 2, لاكتيف سيركولون سي لا كلاس 3 قلنا كيكون ستوك اي لي كريانس لي كليون تي في بي. لا كلاس 5 هما التريزوري اكتيف, هنا لا بانك لا كيس 5161.
هنا في الجهة ديال الباسيف كنلقاو الفينانسمون بيرمانون. ملي كنقولوا لي فينانسمون بيرمانون سي لا كلاس 1. هنا فين كيكون لي كابيتو بروبر، الكابيتال، الريزولتا دو لونتربريز، لي ديت ا لون تيرم، لي زونبران. هنا عندنا الباسيف سيركولون سي لا كلاس 4. جينيرالمون كنلقاو هنا لي ديت او كور تيرم اي الفورنيسور، وهنا تتكون تا تريزوري باسيف. البيلان هو هذا. هنا كنلقاو هنا خصو يكون عندنا ان اكيليبر. عندنا 246,800 في لاكتيف، دونك خصنا اوتوماتيكمون هذا هو لو برينسيپ ديال ليغاليتي، خص تكون عندنا حتى في الباسيف 246,800. بور لا سويت ديال لي كلاس عندنا لا كلاس 6 7 و 8. هاد لي كلاس كنستعملوهم باش في لي كونط دو جيستيون. ومي كنقولوا لو كونط دو جيستيون كنقصدوا بهم سي بي سي اللي هو لو كونط دو برودوي اي شارج، وهو ان اكزامبل دان سي بي سي. هنا عندنا هذا السي بي سي كيعطينا لي شارج ديال لونتربريز اللي استعملاتهم، لي زاشا، لي دوتاسيون، ريمونيراسيون دو بيرسونيل. لي شارج كيتقسموا بثلاثه. عندنا شارج ديكسبلوطاسيون 61، شارج فينانسيير 63 اي شارج اكسبسيونيل. الجهه الاخرى كنلقاو فيها لي برودوي. ملي كنقولوا لي برودوي واحد القضيه، ملي كنقولوا لي شارج مي قلنا تتكون جينيرالمون لي زاشا، لي ريمونيراسيون دو ديفير فاكتور دو برودكسيون. هنا لي شارج elles correspond à appauvrissement potentiel de l'entreprise، يعني كيفقرنا l'entreprise. Pourtant les produits اللي كيتكونوا من les produits d'exploitation, produits financiers et produits exceptionnels qui sont formés principalement des ventes, هنا il correspond à un enrichissement potentiel de l'entreprise. Les autres classes اللي بقاو هي la classe 9، هادي كتستعمل في la compta analytique، هادي compte analytique et les comptes spéciaux. mais vraiment اللي مهمين في la comptabilité générale هي من la classe 1 jusqu'à la classe 8. ملي كنقول la classe 1 jusqu'à la classe 8 يعني كنقصد بهم les comptes اللي كيتستعملوا باش كنبغيو ندريسيو يعني le bilan et pour le CPC. واحد الحاجه اللي فريمون مهمه، هذا بحال تقولوا ان جارغون اللي خصنا نكونوا كنعرفوه فاش كنبغيو نخدموا لا كونطابيلتي، فاش نشدوا البلان كونطابل، هو لا كوديفيكاسيون. عندنا هنا ان شيفر. ملي كنشدوا البلان كونطابل لقينا شيفر واحد كنسميوه ماس. هادو دي تيرم اللي حنا خصنا نكونوا كنعرفوهم. دو شيفر خصنا نعرفوا ان هذيك اللي كنهضروا عليها راه سي اون روبريك. 3 شيفر تنقولوا poste. 4 chiffres, c'est un compte. 5 chiffres, c'est un compte divisionnaire. 6 chiffres, c'est un sous-compte. باش نفهموا هذا ناخذ واحد ليكزامبل من لو بلان كونطابل ماروكان. ليكزامبل ديال لا كلاس 2. عندنا لا كلاس 2 كي كنفتحوا لو بلان كونطابل تمشيو نيشان لا كلاس 2 غنلقاو الكونت داكتيف ايموبيليزي، هذا كيتسمى ماس. من تحتو غنلقاو 21. 21 يعني عندنا فيه جوج ديال الارقام دو شيفر، هذه روبريك. اي بلاصه لقينا فيها دو شيفر روبريك. immobilisation en non valeur. 3 الارقام 211 frais préliminaires. 3 قلنا هنا 3 شيفر poste. 4 chiffres هنايا successifs الى لقينا لو بلان كونطابل. هادو سون لي فري، هادو كلهم دي كود كما قلنا qui sont enregistrés de manière ordonnée. دونك هنا عندنا 2111 2112 و113 فيهم 4 الارقام كلهم، دونك هادو كنسميوهم دي كونت ان سول كونت. هادو كلهم دي كونت افيك اس. كان عندنا 5 ديال سميتو كونت divisionnaire etc. كيما شفنا. دونك هذا de manière brève شنو هو le plan comptable général marocain.